ہاں سئیں، اے سرائیکی سنگر رشید فریدی صاحب، اے وی ماشاءاللہ تشریف گھن آئے ہن۔ انہیں کوں وی دعوت ہے، اے ݙیکھو، اے آپ کاٹھیاں ٻیٹھے اڑیندن ایں ٹائم ایندے وچ، کڑاہی دے وچ۔ اے ساݙے، اے انہیں کوں اڄ ساݙی گزارش ہے ٻیلی، اڄ مچھی تساں پکا تے ساکوں کھواوݨی ہے۔ تے مچھی اے مشتاق بھائی ساݙے کٹھے ہن، فاروق بھائی ساݙے کٹھے ہن، فاروق گوپانگ صاحب۔ اوں توں بعد اے علی گوپانگ صاحب وی ساݙے کٹھے ہن۔ اے موسیٰ بھائی دے فرزند کھڑے ہن۔ تے میں تہاݙے سامݨے ݙیہدے پیو، میں آپ ہاں، مچھی کھاندے ہیں، مزے چیندے ہیں، اڄ پروٹوکول ہے، یہ ہے، وہ ہے، اے ݙیہدے پیو دریا دے اُتے، ٹھیک ہے نا؟ تے کیا؟ کمال ہے یار تیری یار، توں بھیݨ کوئی ساݙی سمجھ نہیں آندی ساکوں یار۔ ولا بھئی ہر کوئی اپݨے گھر پکاوے پیا کیا بھئی؟ ہاں، تے ایہی کریسوں یار۔ اساں اتھے پکا، کاٹھاں چ گھیو گھن جاتے اپݨا کرسوں۔ برسوں کھڑے، پکیسوں کھڑے۔ او باقی تھے گلشیر خان۔ گلشیر امدا پئے۔ گلشیر آ، کڑھی دے وچ صحیح کائنی ہوندی پکی، توے تے جیڑھی پکدی ہے۔ کڑھی صحیح ہوندی ہے۔ گلشیر کوں گدی ہم تے گھیو پروں۔ باقی ادھا چھاݨا چاوݨے بھل ڳیوں سمے پر۔ بس کر ہݨ۔ اے وی میرا سندرا تے کھڑو تھی ڳیا، مچھی پکڑیسوں۔ سارے شکاری بڑے زور دے۔ سردی دے اندر اے سارے جوان اندر پاسے ہن۔ اے نکے ٻال وی نال تے وݙے سارے۔ مشتاق جیڑھا بڑا تکڑا بندہ ہے، ہک ٹٻیاں مروسوں، ٹٻیاں، اور استاد رشید فریدی صاحب ہے۔ استاد رشید فریدی صاحب، ہک ٹٻیاں مروسوں پاݨی اچ۔ ہاں، شاگرد صاحب، سارے شکاری ہوں، بڑے قہاری شکاری ہوں۔ اے ظلم ݙیکھو سئیں، اے شکاری ہے ویسی ساݙا بھتریجا۔ ہاں۔ اے وی شکاری ہے ویسی۔ ایویں سئیں، ایویں۔ اے ایندے نال کالے خان سئیں، اے چٹے خان۔ ہاں سئیں، ہاں، بالکل۔ السلام علیکم ویور، میں تہاݙا اپݨا محمد موسیٰ موہاݨہ، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اڄ اساں آئے ودوں اتھے دریا تے شکار تے۔ اڄ دا ولاگ شروع کریندے پیوں۔ نویں آوݨ والے دوستاں کوں ہک ریکویسٹ ہے، اگر ساݙے چینل کوں تساں سبسکرائب کائنی کیتا تاں مہربانی کر تے ساݙا چینل سبسکرائب کر گھنو تے ویڈیو اینڈ تک ݙٹھی کرو۔ اساں تہاݙی خاطر اتنی محنت کریندے ہیں، تہاݙی خاطر ویڈیو بݨاوݨ واسطے دریا تے مچھی مارݨ آئے کھڑوں۔ تے اڄ مچھی دا پروگرام ہے، سارے کٹھے ہیں۔ تے اے میں، اے دریا، اے دریا ہے پیا۔ سردی بہت زیادہ ہے، سردی دے وچ اپݨا اندر سا پئے سوں تے مچھی پکڑیسوں۔ اے ساݙی ڄالی ہے سئیں۔ اے ساݙا نکڑا ہے۔ ہاں۔ سارے شکاری ہوں۔ ہک شکاری ساݙا پچھوں امدا پئے۔ اے ڄالی سئیں، ڄالی نال مچھی پکڑیسوں۔ ویو کی دیا۔ اے موسیٰ نال ڳالھ کر۔ آکھے رشید۔ ادا، ادا، گلشیر۔ دریا تے آ پیا تے پروں آدھ کلو گھیو کی دیا میں، گھیو آدھ کلو۔ آدھ کلو، آدھ کلو گھیو تے ہک اپݨا چمٹا چئی آویں۔ او میرا بھرا آدھ کلو گھیو گھدی آ، گھیو، آدھ کلو گھیو تے اپݨا ہک چمٹا چئی آویں، کڑھی اساں ہے پئی، دریا تے آ پیا تھی ڳئے۔ ٹھیک ہے، ادھا کلو چمٹا ذال تیری کن ہوسے پیا۔ اوکے، نال والے ہمسائے کن منگ سے، ہمسائے کن منگ ہمسے۔ اساں نہیں پہنچ ڳیوں تاں مہربانی کر تے گھر لکھوا کے ہمسائے کن چمٹا منگ ہمسے۔ کہ جیڑھا جوان ہے، ہݨ تیݙا چمٹا ہی کائنی۔ نہ، گلشیر تے تنور تے روٹی کیویں پکیندی بھابھی ساݙی؟ اچھا، اچھا۔ چلو ٹھیک ہے، نہ تاں کوئی چھاݨا ماݨا چئی آویں مچھی تلݨ واسطے، میں بھل آیا گھر، کڑھی چئی آیوں، چھاݨا چاوݨ بھل ڳیوں۔ ہاں، سدھا چمچ ہووے، سدھا جے مچھی چا گھنے اتے بندہ۔ بہتر تے چمٹا ݙیکھ نہیں کر، منگ گھن چمٹا۔ ہاں، بس جلدی آوݨ دے گا، سب مچھی ماری کھڑوں، بس تیری دیر ہے۔ ٹھیک، ٹھیک ہے۔ آؤ سئیں۔ اے ساݙا دوست آ سئیں جیڑھا شکاری پچھوں امدا پئے، وݙا قہری شکاری ہے۔ ہے سئیں ݙاݙو، ہوندا ناں ہے اپݨا، اصل ہوندا ناں ہے جیڑھا اپݨا ہے گلشیر۔ ڈھولک نواز۔ ڈھولک نواز گلشیر ہوندا ناں ہے، اسی تے ویسے اپݨا جیڑھا نا او سب محبت کوں سݙدوں ݙاݙو۔ تے او امدا پئے، ݙیکھ جو بلا قہری جوان ہے تے وݙا شکاری ہے۔ ادے خواجہ صاحب دا واسطہ ہووے، میکوں نہ پلاؤ۔ میں ٻاہروں کھڑا رہیا، تساں اندروں مچھی پکڑی آؤ۔ ہݨ آہدے قلندر بچا پئے۔ ہاں۔ جݙݨ اساں کوں آہدوں پاݨی پئے، آہدے یار تاں فلاݨے پیر دی دروہی ہے، میکوں اندر نہ ٻلہاؤ، میں ٻاہر مچھی گھندا کھڑا۔ ٹھڈ ہے ݙاڈھی، پاݨی بڑا ٹھڈا ہے، میں اندر نہیں پاندا۔ ایویں نا سارا رشید فریدی؟ جی ہاں، صحیح۔ ایویں آہدے نا؟ بالکل۔ آؤ داؤ، بھڄو، بھڄو، بسم اللہ کرو۔ کالا۔ ویور، اساں پاݨی پاندے پیوں، اللہ خیر کرے، ساݙے حق اچ دعا کریو، سردی بہت زیادہ ہے۔ یا اللہ۔ میرا گند میکوں ݙے نا۔ میرا گند میکوں ݙے۔ اے ویور ویندے پن جوان مچھی واسطے دریا دے وچ پاہندے پن۔ ویور ݙیکھ گھنو انہیں کوں۔ مشہور مچھیرے۔ ایݙو ایݙو پائے نا توں، اوݙو نہ پائے۔ یا اللہ، یا اللہ، اللہ پارا۔ ویور، ویور ݙیکھو۔ پہلے ایہو کرے سے، بعد والے جیڑھے بت پاݨے۔ وݙا معجزہ ہے، ݙیکھݨ والا ڳالھ ہے۔ بھرا، پوہ مہینے اچ پاندا پئے ٹھڈے پاݨی۔ ہاں، کھڑی ہوئے۔ پہلے بھڄا ونڄن ٻاہر۔ تساں تاں پاؤ یار۔ ساݙا دل نہ ٻدھیجے۔ پھیڑ پیا ٹٹے ہاتھ چڑھ ڳئے۔ بس تیری کنڈے دی، بس یار۔ تلے ٹٻی جا مار، تلے ٹٻی جا مار۔ او ٹٻی مار جا۔ ٹٻی مار جا، ہنالا ہے ماں یہاں کا۔ فائدہ چاہیے توں۔ کنڈے ہن، خیال کروں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جان جالے بڑی ہے، پہلے اے کردے پیوں۔ ہتھ لے دا کنڈے، کنڈے لے جاتے ہو جاندے۔ ادا ہوئی کھڑکا ہوئے کو۔ اچھا، تلے، تساں نا۔ وݙے، سوترے وݙے۔ تلے؟ نہ، پرتے، پرتے۔ اچھا۔ کھڑے، کھڑے بس۔ ہک کھڑکا نہ آ جا، او ٹوٹا سوٹ نا۔ تساں بہت کھڑے۔ دھکے تھی تے ویسو تے تاں۔ ہاں، ہاں، چھالی آ ڳئی، چھالی وچ آ ڳئی۔ آ ڳئے، ٹینشن نہیں ہے۔ ہاں۔ ادا اے ہتھ مارنا، مچھی لپے۔ ہتھ مریسیں، مچھی پکڑیسیں۔ ہتھ نہ مریسیں، مچھی نہ پکڑیسیں۔ ایݙو، ایݙو، ایݙو کھڑکا کرے۔ توں ہتھ ونڄ رکھے نا، مچھی پھسے گا نا، کر تھی۔ ہاں، پکڑ کے مچھی کوں، جے ہتھ جاوے پکڑ کے۔ ڈرنا نہیں، اتھاں مچھی ہے، کچھو نہیں۔ نہ، نہ، نہ۔ ہتھ ݙیکھا سی جے مچھی۔ چو، چھالی وچ ڳئی تے۔ چو، چو، چو۔ چو سہی۔ اللہ سئیں پہلا اولا خالی نہ ہووے۔ نہ، خالی کہیں۔ چو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ چو، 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 چو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کڈھ وے، کڈھ کے۔ بروٹے۔ اے تاں بوٹے سر نہ با۔ اے آبا۔ اے۔ خیر۔ بسم اللہ کر۔ اے بسم اللہ الرحمن الرحیم۔ استاد رشید۔ ہاں، سئیں۔ اے سی شکاری صاحب۔ اے سی ساݙا پہلا پہلا شکار ہے، ماشاءاللہ ہے۔ اے محنت پتہ کیندی ہے؟ بھائی کیمرہ گھماؤ استاد، ہاں۔ اے محنت پتہ کیندی ہے؟ مشتاق موہانے دی۔ مشتاق موہانا زندہ باد سئیں۔ جھکے تھیسو نا، جھکے۔ تھوڑے جھکے تھی تے ولا بھریسو نا، ولا صحیح، ماما ہی سارے بھڄ ویندن۔ ہلو، ہلو۔ ہتھ ݙے وچ ݙیکھاں۔ ہاں، پہلا بس جھکا کر، تلے، صحیح۔ تلے راہ، تلے ہے، پتھر اتر تھی پئے۔ اگر مچھلیاں سے نکل ڳئی، راہ تو پچ پر تو نہیں۔ تلے۔ تلے۔ پہلا جنا پسی لگا کھڑا۔ اے سی ساݙے دوست ہن، ویور ݙیکھ گھنو کہ بھئی مچھی کیویں لڳدی ہے تے کتنا مشقت نال تے محنت نال کم تھیندے۔ بھلا کتنا سردی ہے۔ اے کتنا سردی ہے، اے مشتاق بھائی ہن ساݙے، ݙیکھ گھنو۔ اے ٻہوں وݙے شکاری ہن۔ جی ہاں، بس۔ محنت اساں غریبیں دی ہے ویسے۔ جی ہاں۔ ہتھ ٹکا تے مار۔ اے سی ٻہوں وݙے شکاری ہن، اے ساݙا موسیٰ بھائی ہے۔ ݙیکھ گھنو۔ تہاݙی خاطر سنگھ آئے ودے۔ ہاں۔ تساں انہیں کوں، ایکوں سبسکرائب وی کرݨے، لائک we کرݨے، ویڈیو کوں شیئر وی کرݨے دوستیں کنے، تاکہ محنت دا پتہ لڳے۔ ہاں، ساݙے چینل سبسکرائب لازمی کرݨے، سرائیکی ولاگ کوں۔ سرائیکی ولاگ چینل ہے۔ ہاں، یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ پورا تھکا ہو تاں ہتھ ماریا کر یار۔ اے کاٹھا صحیح نہیں۔ اے کنڈے دا، کنڈے دا سکا ہے۔ ٻلدا جلدی ہے۔ گرم تھیسے گھیو۔ چھری چ کٹ لڳے پئے نا، نمک ویر لے۔ مطلب چاہ میں نا تو۔ میں آن کیتا کائنی۔ وہ ہے کشا ہے۔ ہاں دے۔ ادھے جدا روز تک۔ تے مزہ سارے ݙیکھݨ والے دوستیں کوں آوݨا ہے۔ یار، فائدہ کیا آیا؟ ماشاءاللہ۔ بند کرے ویڈیو۔ تھوڑی تھوڑی، تھوڑی تھوڑی رہو۔ اچھا، سب تھوڑی تھوڑی پتلی رہو۔ اے ویور ݙیہدے پئے ماشاءاللہ۔ تھوڑی تھوڑی۔ گل شیر بھائی۔ وݙے شکاری ہن، وݙے شکاری ہن، وݙے شکاری ہن۔ اے موسیٰ بھائی ساݙے نال ہن، اڄ انہاں دی دعوت ہئی، دریا دے اتے آئے ہیں اساں مچھی کھاوݨ دے واسطے۔ پروٹوکول ہے، انہیں پروٹوکول ݙتے، مچھی ماری اسے، تازی بݨدی پئی ہے۔ مچھی کھاندے ہیں تے انشاءاللہ اے ساݙی ویڈیو کوں لائک کریسو۔ چینل کوں سبسکرائب کریسو۔ چینل کوں سبسکرائب کریسو۔ ہاں۔ موسیٰ بھائی دے کوں تے انشاءاللہ اے پروٹوکول نت دے تہاکوں ݙکھیندے رہ ویسوں اساں۔ مچھی کھاندے ہیں، مزہ آندے۔ سارے دوستیں کوں اساں کہ ٻیلی اڄ مچھی مار تے ݙکھاؤں، ٻیلی دوستیں کوں اڄ مچھی کھاندے پئے ہیں۔ ساݙے نال سرائیکی سنگر رشید فریدی صاحب، او وی موجود ہن۔ ہاں سئیں، اے سرائیکی سنگر رشید فریدی صاحب، اے وی ماشاءاللہ تشریف گھن آئے ہن۔ انہیں کوں وی دعوت ہئی، اے ݙیکھو، اے آپ کاٹھیاں ٻیٹھے اڑیندن، ایں ٹائم ایندے وچ، کڑاہی دے وچ۔ اے ساݙے، اے انہیں کوں اڄ ساݙی گزارش ہے، ٻیلی اڄ مچھی تساں پکا تے ساکوں کھواوݨی ہے۔ تے مچھی اے مشتاق بھائی ساݙے کٹھے ہن، فاروق بھائی ساݙے کٹھے ہن، فاروق گوپانگ صاحب۔ اوں توں بعد اے علی گوپانگ صاحب وی ساݙے کٹھے ہن۔ اے موسیٰ بھائی دے فرزند کھڑے ہن۔ تے میں تہاݙے سامݨے ݙیہدے پیو، میں آپ ہاں، مچھی کھاندے ہیں، مزے چیندے ہیں، اڄ پروٹوکول ہے، یہ ہے، وہ ہے، اے ݙیہدے پیو دریا دے اتے، ٹھیک ہے نا؟ تے